دھیمے ٹرݨا ہا، او ریت دی رتھ نہیں جوڑ سڳے۔ جیڑھی دھیمے دھیمے ٹرݨا ہا، او ریت دی رتھ نہیں جوڑ سڳے۔ کھٹ پیا ہے پیار پڑوپیں وچ، کوئی پاݨ یا پتھ نہیں جوڑ سڳے۔ سائل سئیں، کھٹ پیا ہے پیار پڑوپیں وچ، کوئی پاݨ یا پتھ نہیں جوڑ سڳے۔ کیا زندگی لال کنوار تھیندی، نک پوپا نتھ نہیں جوڑ سڳے۔ ہتھ ارشد قلم کرا چھوڑین، اوندے سامݨے ہتھ نہیں جوڑ سڳے۔ ہتھ ارشد قلم کرا چھوڑین، اوندے سامݨے ہتھ نہیں جوڑ سڳے۔ اساں شاعر اپݨا نظریہ پیش کریندا پئے جو ساݙیاں جھوکیں ݙر دی ݙیݨ لتھی۔ ساݙیاں جھوکیں ݙر دی ݙیݨ لتھی، بن کوک نہ کئو کڑوا سݨسیں۔ ساݙیاں جھوکیں ݙر دی ݙیݨ لتھی، بن کوک نہ کئو کڑوا سݨسیں۔ نہ سݨسیں گھو گھو ڳیریں دی، نہ چیڑیاں دے چلکا سݨسیں۔ ہݨ سݨسیں ݙپ ݙپ ݙسکیں دی، یا ہنجھواں دے ٹپکا سݨسیں۔ ساݙے حال نی ارشد دھاڑی ہن، تیکوں کیا سݨواؤں، توں کیا سݨسیں۔ گزارش ہے، ٻہوں مہربانی۔ میں ول پڑھدا پیاں۔ ساݙیاں جھوکیں، پرارا سئیں، ساݙیاں جھوکیں ݙر دی ݙیݨ لتھی، بن کوک نہ کئو کڑوا سݨسیں۔ نہ سݨسیں گھو گھو ڳیریں دی، نہ چیڑیاں دے چلکا سݨسیں۔ ہݨ سݨسیں ݙپ ݙپ ݙسکیں دی، یا ہنجھواں دے ٹپکا سݨسیں۔ ساݙے حال نی ارشد دھاڑی ہن، تیکوں کیا سݨواؤں، توں کیا سݨسیں۔ واہ واہ۔ مہربانی۔ تے کھوہ اڄڑیا ݙیکھ تے یاد امدے، ایندی بھل بھل دور سݨیندی ہئی۔ واہ واہ۔ کھوہ اڄڑیا ݙیکھ تے یاد امدے، ایندی بھل بھل دور سݨیندی ہئی۔ ایندا کھاݙا اینجھا تاݙا ہا، جتھ من دی میل دھویندی ہئی۔ واہ واہ، واہ واہ۔ تے ایندی ٹھاکݨ دے سر سݨ سݨ کے فجریں دی بانگ ݙیویندی ہئی۔ اڄ ارشد آپ او پیاسا ہے، جتھوں وستی پاݨی پیندی ہے۔ میں حاضر، سارے سݨو۔ کھوہ اڄڑیا ݙیکھ تے یاد امدے، ایندی بھل بھل دور سݨیندی ہئی۔ ایندا کھاݙا اینجھا تاݙا ہا، جتھ من دی میل دھویندی ہئی۔ تے ایندی ٹھاکݨ دے سر سݨ سݨ کے فجریں دی بانگ ݙیویندی ہئی۔ اڄ ارشد آپ او پیاسا ہے، جتھوں وستی پاݨی پیندی ہے۔ ساحل سئیں، جو تیں پاݨی بھرݨ جو آوݨا ہا، اساں کئی ݙینہہ رات دے کھوہ ڳیرے۔ جیڑھے سݨݨ والے بھاویں چار بندے بچن میرے واسطے۔ محبتاں، محبتاں، ایویں توجہ کریسو چا۔ جو تیں پاݨی بھرݨ جو آوݨا ہا، اساں کئی ݙینہہ رات دے کھوہ ڳیڑین۔ تیݙے ہک پل دے ہک سکھ سانگے ودے سو صدمات دے کھوہ ڳیڑین۔ تیݙی راہ دے پھل کملاون نہ، میݙی اکھ برسات دے کھوہ ڳیڑین۔ ہک ارشد تیݙی ذات کیتے اساں کل کائنات دے کھوہ ڳیڑین۔ واہ، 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 واہ۔ ہک ٻیا ݙوہڑا ݙیکھسو جو او کھیݙاں یاد ہن اکھیاں تے ٻدھ پٹیاں کالیاں کھیݙی ہم۔ او کھیݙاں یاد ہن اکھیاں تے ٻدھ پٹیاں کالیاں کھیݙی ہم۔ کوئی اکھیاں نوٹ ٻلھا ڳیا ہا، ہم کھوٹ اچ بھالیاں کھیݙی ہم۔ او ݙو کانے ہن چیر ݙتے، چا چار چرالیاں کھیݙی ہم۔ ودی ارشد اڄ تئیں بھوندی ہاں، کݙی لال بھنوالیاں کھیݙی ہم۔ میں سارے شعر سݨینداں۔ بس ایہو میکوں ذرا کھڑݨ دا ایہو لتھے پیدا تھی آوے آسرا تھوڑا جیہا، بھئی میں کھڑدا پیاں، شعر سݨیندا پیاں، ٻہوں محبت تہاݙی۔ ہک ٻیا شعر سݨسو۔ جو چکریندیں شام فجر چرخا، ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ چکریندیں شام فجر چرخا، ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ تک تک تے تانگھ دے ترکلے کوں ساݙے نین پویج ڳئے چرخے وچ۔ تے ساݙی سیندھ سجائے رنگ پوݨیاں دے، ساݙے وال ولیج ڳئے چرخے وچ۔ ہوں ویلھے ارشد آن کھڑیں جݙاں خواب کتیج ڳئے چرخے وچ۔ ہوں ویلھے ارشد آن کھڑیں جݙاں خواب کتیج ڳئے چرخے وچ۔ تیݙے ناں دی چنری ڳل پاتی، تیݙے ناں دی چنری ڳل پاتم، او جچدی ڳئی، میں نچدی ڳئی۔ تیݙے ناں دی چنری ڳل پاتم، او جچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میݙے ݙند ݙند کوں کھل ویڑھ ڳئی، کھل پچدی ڳئی، میں نچدی ڳئی۔ تے کوئی سینے شوق دی چݨگ لڳی، بھاہ مچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میکوں ارشد نچݨ دا ݙا نہ ہا، دل نچدی ڳئی، میں نچدی ڳئی۔ ہک ٻیا بند ݙیکھسو۔ اچھا، شاعری احساس دا ناں ہوندے، تھوڑا محسوس کریسو، پتہ لڳسے۔ جو سئیں ویندیں تاں میݙیاں اکھیاں اے ہنج ہاݨیاں نال گھدی ونڄ۔ سئیں ویندیں تاں میݙیاں اکھیاں اے ہنج ہاݨیاں نال گھدی ونڄ۔ میکوں سدھ ہے تیکوں نہیں بھاݨیاں، اݨ بھاݨیاں نال گھدی ونڄ۔ سو ݙکھ سکھ ہوندن سفریں وچ، سنگتاݨیاں نال گھدی ونڄ۔ تیݙے ارشد پیر دھویسن پیاں، نکراݨیاں نال گھدی ونڄ۔ ساکوں اپݨے ناویں لاتی چا۔ ساکوں اپݨے ناویں لاتی چا۔ میکوں ہک فرمان کریندا پئے میݙا دوست سئیں رفیق ساحل سئیں، ٻہوں پراݨا ݙوہڑا، جو ساکوں اپݨے ناویں لاتی چا، اساں پاڳل تھی پل پل مرسوں۔ ساکوں اپݨے ناویں لاتی چا، اساں پاڳل تھی پل پل مرسوں۔ اساں عزرائیل دے سونہے نئیں، توں حکم ݙیسیں اساں ول مرسوں۔ ساکوں اپݨے ناویں لاتی چا، اساں پاڳل تھی پل پل مرسوں۔ اساں عزرائیل دے سونہے نئیں، توں حکم ݙیسیں اساں ول مرسوں۔ ہݨ جیوݨا ہے تیݙے قرب دے وچ، تیں دور کیتا اساں جل مرسوں۔ تیݙے ڳل دے ارشد چولے ہوں، ہݨ ترٹ مرسوں یا ڳل مرسوں۔ کیا بات ہے سر، کیا بات ہے۔ ہک گاݙی سئیں فرمان کیتے، ہک ݙوہڑا میکوں، میں پڑھ تے ول غزل سݨینداں، میݙے بھتریجے دی فرمائش۔ جو میݙی روہی سنڄ تیݙا ٻیلا بر، ایں سال تباہیں پھیہ مارے۔ میݙی روہی سنڄ تیݙا ٻیلا بر، ایں سال تباہیں پھیہ مارے۔ ہر جھوک تباہ ویران ہنبھا، ایویں لڳدے پھیرا دیہہ مارے۔ ودے بے گھر تھی تے رلدے ہوں، ساکوں وقت دی گردش دریہہ مارے۔ ݙوہیں مویوں ارشد پاݨی توں، تیکوں چھل مارے، میکوں تریہہ مارے۔ حاضر۔ میݙی روہی سنڄ تیݙا ٻیلا بر، ایں سال تباہیں پھیہ مارے۔ ہر جھوک تباہ ویران ہنبھا، ایویں لڳدے پھیرا دیہہ مارے۔ ودے بے گھر تھی تے رلدے ہوں، ساکوں وقت دی گردش دریہہ مارے۔ ݙوہیں مویوں ارشد پاݨی توں، تیکوں چھل مارے، میکوں تریہہ۔ اچھا، ہک روہی دی تریہہ دے اتے، کلہا تریہہ دے اتے ݙوہڑا آکھیا ہم۔ او ایویں یاد آ ڳئی، توجہ کریسو چا، ول میں غزل سݨیندا پیاں۔ جی، جی۔ جو تریہہ کھرڑیاں مار پئی تݨدی ہے۔ کیا بات۔ منظر نظر اچ رکھیسو۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تریہہ کھرڑیاں مار پئی تݨدی ہے، دم آخری تئیں کہیں ٹوبھے تے۔ تریہہ کھرڑیاں مار پئی تݨدی ہے، دم آخری تئیں کہیں ٹوبھے تے۔ رڳڑیج گھلیج تے پڄݨا ہے، تن تھی دھئیں دھئیں کہیں ٹوبھے تے۔ تے ساہ باقی جیکر سنجھ توݨی، ونڄ تھیساں سئیں کہیں ٹوبھے تے۔ جے راہیں ارشد موت آوے، میݙی لاش پچئیں کہیں ٹوبھے تے۔ ٻہوں محبت۔ آخر اچ غزل دے چند شعر کیڑھے غزل۔ اچھا، میں حاضر سئیں، آخر اچ غزل ایویں نویں لب و لہجے دی غزل ہے، پراݨے لوک ہیسے، بس ایویں ڳالھیں کہیں کہیں ویلے نویاں دل دوستیں دا نوجوانیں کوں ݙیکھ تے او آہدن نا خربوزہ رنگ وٹیندے۔ ہمت نہ ہارو سی نہیں کرے۔ ایویں رنگ وٹیندے ہوئے تھوڑی جئی شعر ݙیکھسو۔ جو خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ خوف توں کمرہ کمبدا پیا ہے۔ غزل والے پاسے آمدے پیوں، تھوڑی میں تاڑی مار تے میکوں جگاؤ چا، میں کھڑا ہاں۔ بہت مہربانی۔ خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ تے میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ کہیں سݙ مارے کتھ گم تھی ڳیو، چاہ تے ٹھردی پئی ہے۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ کہیں سݙ مارے کتھ گم تھی ڳیو، چاہ تے ٹھردی پئی ہے۔ ہک حساس جیہا شعر ہے جو ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی ہے۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی ہے۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی ہے۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی ہے۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی ہے۔ تے یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن۔ یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن، پر ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی ہے۔ یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن، ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی ہے۔ تے شعر ݙیکھسو جو جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے۔ کیا جدیدیت ہے۔ واہ واہ۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جاہ تے کوئی تار ٹکردی پئی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جاہ تے کوئی تار ٹکردی پئی ہے۔ ٻیا نواں شعر ݙیکھسو جو میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے۔ میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے، دل بھانویں جو سڑدا پیا ہے، اکھ تاں ٹھردی پئی ہے۔ میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے، دل بھانویں جو سڑدا پیا ہے، اکھ تاں ٹھردی پئی ہے۔ اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد۔ اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد، جیلھے پچھدے آکھ ݙیندے ہوں ٹھیک گزردی پئی اے۔ اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد، جیلھے پچھدے آکھ ݙیندے ہوں ٹھیک گزردی پئی اے۔ اچھا، میں بس غزل کوں بس کریندا پیاں۔ میں اپݨا او میں ݙوہڑے پہلے آکھے، فرمان اپݨا کٹپال صاحب، اے ہک اپݨا ساحل صاحب ہک نظریاتی مسدس ہے۔ اپݨے بہاولپور دے، اپݨے ریاست نال ایندا تعلق ہے جغرافیائی طور تے۔ جو ساکوں سالیں دی محنت دے بدلے دے وچ صرف سکھݨے سہاریاں دے سکے نہ ݙے۔ ساکوں سالیں دی محنت دے بدلے دے وچ، بھئی کل تھیندا پئے تہاݙا کم تے پرسوں تھیندا پئے تے ولا تھیندا پئے، ساݙی پچھوں محنت تاں ݙیکھ۔ بھئی ساکوں سالیں دی محنت دے بدلے دے وچ صرف سکھݨے سہاریاں دے سکے نہ ݙے۔ ساݙے لہو رنگ ہنجھوں دے مل نہ چکا، ساݙے ہونٹیں کوں مسکار پھکے نہ ݙے۔ ساݙے لہو رنگ ہنجھوں دے مل نہ چکا، ساݙے ہونٹیں کوں مسکار پھکے نہ ݙے۔ تے ظلم اپݨے دی راہکی بچاوݨ کیتے ہݨ بغاوت کوں لالچ دے چھکے نہ ݙے۔ ظلم اپݨے دی راہکی بچاوݨ کیتے ہݨ بغاوت کوں لالچ دے چھکے نہ ݙے۔ اڄ الاوݨ جے سکھ پیوں تاں ویڑا نہ تھی، ساݙے جذبات سݨ ساکوں دھکے نہ ݙے۔ ساکوں سالیں دی محنت دے بدلے دے وچ صرف سکھݨے سہاریاں دے سکے نہ ݙے۔ ساݙے لہو رنگ ہنجھوں دے مل نہ چکا، ساݙے ہونٹیں کوں مسکار پھکے نہ ݙے۔ ظلم اپݨے دی راہکی بچاوݨ کیتے ہݨ بغاوت کوں لالچ دے چھکے نہ ݙے۔ اڄ الاوݨ جے سکھ پیوں تاں ویڑا نہ تھی، ساݙے جذبات سݨ ساکوں دھکے نہ ݙے۔ ساݙے جذبات سݨ ساکوں دھکے نہ ݙے۔ ٻہوں محبتاں سئیں۔ ساݙے جذبات سݨ ساکوں دھکے نہ ݙے۔ میکوں ایویں اچانک شعر وسریا ڳئے جو جیڑھا میں بہاولپور تے آکھݨ چاہندا ہاں جو ساݙے خرچے اتے ملک چلدا ہا کل۔ ساݙے خرچے اتے ملک چلدا ہا کل، تیکوں تاریخ دے ورق بھلدے ودن۔ ساݙے خرچے اتے ملک چلدا ہا کل، تیکوں تاریخ دے ورق بھلدے ودن۔ اوہے ہیسے اساں صرف روٹی کیتے، ٻال ساݙے کراچی تئیں رلدے ودن۔ اوہے ہیسے اساں صرف روٹی کیتے، ٻال ساݙے کراچی تئیں۔